سينما سمرة سمرة كابيزي رابيزي حيلنا للنار فلتت حبوز دستا صحاب سميت رفتا نفسد النهار سينما سمرة عب سينما سمرة قطعو مزنك يوري عاما وميد دراما لالا بوزاتا سبورت فيلم سلام زخبركم تخاتلت سينما سمرة ناي لو ما عنتي مدبنا دماني وقع سبورت بزعبازي ناي بريميرا ليغا حفار اب تشامبيونز ليج دفار كوينا زلا نيوكاسل زملكت ناي ساكا قداتنا ارسنال يسكفا زبل زعبا مانشستر يونايتد تدهاجن اننا نابي قوتهم زبل زعبا لنا كساب شعو شر ولو شر لايك شر بولوسك شر ولا تاد شر سكاب شعو تشيك جوبري دمت خمي لسك وان صحف لي سكن صبوت له سينما سمرة سمرة كابيزي رابيزي حيلنا للنار فلتت حبوز دستا صحاب سميت رفتا نفسد النهار سينما سمرة عب سينما سمرة قطعو مزنك يوري عاما وميد دراما لالا بوزاتا سبورت فيلم شر سمع على الاسكاسكه كم يا لسك حدا اسك صحف لي تشيك جوبرو بزي ميك شور دمت اندابي داولكمنا اوكي حدا اسك صحفو اوكي نخيدنا بمدبنا بامنتكا بشمين بشم تخاتل سينما سمرن انكو عبد الحمد سخا طبعا صنعت سمعها اوكي نافتن وقعي ادالينا عندنا ناي سبورت زعباتات نخيد ناي سولس ربع ناي تشامبيونز ليج صوتات وطيتو كمير يا خال ብዙሕ ዓበይቲ ፀወታታት ዝተሰርሓሉ እዩ ነይሩ ምናልባት ሪዛልት ኩሉ ተዓዛባይ ስለ ዝተኸታተሎ ብፍሉይ ናይ ሲቲ ዓወት ናዮ ዝዓበየ ፀወታ እኳ ዋላ ኣብቲ ምድቦት ዝነበረት ናይ ትማል ፀወታ እንትኾነ ባርሴሎና ከመይ ብፀቢብ ከም ተዓወተት ናይ ኣትሌቲኮ ማድሪድ ዓወት ናይ ሪያል ማድሪድ ኣብ ናፖሊ ከይዶም ዝተዓወትዎ بفولي معناتهم تقصوا نكرن يا مدريد عم ناخذ كيدهم قوتهم مقالهم كل جزء مش نبلو ماستر ناي تشامبيونز ليج يعني نبلو سداد زحج ساعات ريال مدريد مش بوزح بودنا عادلنا مثل ناي كابتن متقع بنزيما مش وص ايتتكن سو لزخلو حصاتهم جن اي دون نو انتي اهلي بقاعد بلو تاريخ دي كانت نابولسي أيقونة نميرة هي كاسرة ميرة كلام كان تيقونة تنقل ميرة أخيرهم كنت ثلاثة بقطة قوة العقديلهم في كل جزء سنة الجزئين عندنا صغير دولة زعمت زين دعم كعا شطة مزجيبو كرر شطة جيرو مثل لايتا شيزا مزجوا شطة دماء مزحات تخلقتي عندنا بور الجزء عشان ده دفعة بنستي شطة كمزجب كيلو كمتي أبزحنا فدنا دماء ناي بينسس مملاس كا نتا غانتا فلوت فكرنا عمي لوتي معناته نتي شطه مزجيو يبعدون تا بلينغام لبعض الزهر زغور الاسيست ازيا ودتي كعشي يبو فينيسيوس ما حطهم تخلقت الفوتو ديس اوردر يفكروا كل جزء شوف زهنو ولا جزء سلازي يا مدريد مقرع وتيرو اتلتيكو قداس عوض مزجيهم موراتا زي زمرلو تتصاوتا كنديغا عبيت كان تاترينايو سدال حجي بشوطات مزغاب كي قارت صدق يدلو ازي ادنا تتصاوتا ابات نتيكو دما جو نقول سلالو
سيت قاعة بتقول مسيات تصوتي وزعت تصوت غيروا زعت تصوت عينيهم مسيت إنها قاعة تصوت عينيهم في اللاي البارز عن نفسه كيف تصوتها زرقاء وزرلو دموع زقنا صراح كم زي تعاليته كم بتصنع حي الرأيك كل زي تصوت يكون مبرد إنه عن الشيء هذا رقم واحد كتكمل لا ساعة تكيني خاد حريم ولا يملس استدي برين سكي يملس من الفارس دفيرو وادي لا كوف كبلا حجي ولا مالسه السؤال بعد تزاربي مالتي دفيرو كوف كبلا زي كنت تصوات عندنا خيدالو كنا يقولنا في هالاند ابزي زحلفه صوتها ولا شو تيمزغن زي فلطو حدش بحري ولد كتات مسحات قال تدغاغام مريالو لنا ስለዚህ ያ ራንድ ትንፎን ፕሮፋይል ይደለው ገለግን አልቫረስ ካው ዝሐመ አጥቃይ ከም ዘይኮነ ዳርአይ ይሄዳሉ ስለዚህ ብዙሕ ድሞ ዓወታት ዝነበሮ ቲና ክንዘሙት على አርሰናል ናይ ዩናይትድ ስዕረት ገለ እሱ ኣዝዩ ድሞ ዝኾነ ፀወታታት ሓሊፉ ኦኬ ንኸይድና ናይ ኒውካስል ከዓ ፍሉይ ተኣምር እዩ ነይሩ ማለት እዩ ኣብ ቻምፒየንስ ሊግ ድሕሪ 10 ዓመት ናብ ቻምፒየንስ ሊግ ትምለስ ዘላ ኣብ ዝሓለፈ ከባቢ 10 ዓመት ሓንቲ ካብ 4 ዓመት ዝኾነት ፒኤስጂ ድማኒ 4 ብሓደ ይዕንያታ ናይ ኒውካስል ብሉፅነት ድዩ ዋላስ ናይ ፒኤስጂ ድኻ ምባፔ ከዓ ሪኸ ሓሲሲ እዩ ኣምሲሉ ሕጅስ ናይ ኤንሪኬ ታክቲክ ዲ ተሰማምዑ ኮይንስ ዋላስ ሜስን ናይማርን ከአንስ ይሕግዞ ነይሮም እዮም ዝብል ከመይ ትብሎ ደይጣዕሙ ከመይ ሓፈሻዊ ሕጂ ካብቲ መሰረቱ ናይ ኒውካስል መጀመርታ ሓደ ዜና 20 ዓመት እዮም ናብ ፅለለው ንካብ 20 ዓመት ኣብ ክልተ ፋይናል ተፃወታ ምስ ባርሴሎና ነራ 2-0 ተሳዒሮም ምስወፁ بدحري على زنبر عمتات نيوكاسل ندان قلقلة زخدت له كسام الناس مسحت له بدحريت بصح تمتم زحلفت الأوان حليفة كدنيوغا كابتا اب توب فور كابتا بدهت زنبرت دانتا نيوكاسل داسوايا خاب تشامبيونز ليج تساتف نيرا مالتي معابيو اتي كلاب اتي كاتاما اتي ستاديوم عم كعس أجري اللهم عزيهم ما كعسات كابتن زي دموع زقنا سمعت زرعي لهم ستاديوم ما تقولن عم تعرف زلوا هذا يعني تايون مريض أمع توم ساودي سي لما تعمل مريض أمع نيوكاسل تلك بزحت كان تاتي نيوكاسل سي هاد ساعات تس لدحريت كيك من الناس تنفتح تطلعوا بزلبرك جزيهم مريض ጫማ ስለዚህ ከጊዜ ናይ ኩዕሶ እግሪ ታሪክ ዘለዋ ምስ ሰፊሕ ዝኾነ ደገፍ ዝተኣሳሰረት ጋንታ እዮም ድመርፁ ማለት እዮም ዛትስ ዋይ እንካ ኒውካስል ብዙሕ መንገዲ እዮም ሕጂ እቲ ማለት ድሕሪ 20 ዓመት ተመሊሶም ኣብ ዝሓለፈ ያ ምስ ኤስ ሚላን ቀዳማይ ፀወትኦም ኣካይዶም ግን ኣብ ሜድኦም كانت العصر عمد زنافقو ناي تشامبيونز ليج صوتا داي يقول نيرم تم تصاوتي تنباسي متى ناي تشامبيونز ليج زي ما عندها سمعوا يموتكم زنورو قال جعلنا مش تقلل نقر قال يكون تشامبيونز ليج كان خبال كله شيء كم هذا زي وانا قلنا يعني وورلد كاب عبي كبر له ولدري ورلد كاب أول قليل هيكون عندنا كن أنا عايز تشامبيونز ليج تزبلت صيد ويتزخبر وددر له ما نسيك الصغري وددر شيء وين تسمع عنه معناته بمول أنتم كواه يعني أوروبا له عبيت كلمات عنه سلازي نص توم كواه تناس لزقنا سلازي نيوكاسل دقفت نيوكاسل دمان زي جارزي كاستمعوا رتراي نفتني دعم إطاو هذا عوتي لازيو تيم نقول لنا 4 بحادث زقنا عمي متسي كا
زعطيهم سي غير السعوه مشالو كتزانتو ليهم عبد ساعات زلوس كمزي كتسعر كنا نيوكاسل بي اس جي عرفت ميدان يرى إلهم لدكم بزانتو لزانتاون كون قل ندحر جزي مالتي بي اس جي مي تلدح كون دلو ببارسلونا شبشت بحدا تسعيرا نو 4 شدشة هذا عميلهم قلبيتهم وتصيب بحلفوا لبارسلونا شعوه مستمزقوا لهم 4 لعلي شرطة تمزقوا ما يفلت صغل عمت مالك سلازي دحرز كله عمتهم نيوكاسل لازم الكارد صريحة مدلو سلازي نيوكاسل بخمسة عامل نقر نيرو بزي تحوت عامل مو عن بي اس جي بي اس جي أبز حلف عم تزبط كابز حلف 10 عاملات كابتن بخواتي زتملع كابتن بلوسات جانتات عرموش جانتات ناي أوروبا كوينة زعمتات زمينا يا من عنبات اجي أبزي صوتها زخم توصل لقد يا دخام ناي بي اس جي ويش بلوسات ناي نيوكاسل ناتي ناي نيوكاسل بلوسات أشيش لنا محلفو أين خلالنا كل جزء من حدث صوتها التمركز يكون ناي تيم صوتها بتصوتي حدا خابتين بزح بزي طبعا بس بوزحات أفكار تقعش عقل زدنا ناي إدها والصراحة انتاي مجمع تاني كاسل تجازي أخبار كنا بهاف تمات ناي سعودي انتاي زبان نيرو يبقى متسي نيمار متسي قال إيد بهان نيرو مالتي الصوم جن كم عينة استراتيجي إذا ما يموتون انتاي لا ما كان يتفوق بالنوم تصاوتي حيزون سناب الجسي من أربعة بفولتو تتصاوت أيزاك يخون دخل توم كانوا تتصاوت سي كساب كل مالت قلم زبالة بروفايل دلوم تتصاوت خمس عير عنا سلازي أبقان تاتومو كورسة سراح نتفير بلاي بزنبع عند حلوه قانتا صورة سانيهم سلازي كانتنا وعلى السيتي وينه وعلى البي اس جي كان زي ناين دادي قانتا تحت مهيلا زبلة كل الكادة فير كافر قلت سعيد كله ولا زي كمان هو عوت كابتن 4 شوطات انت 3 شوطات قدمي بزوم 40 يبزعوا زنبور تصاوت انت مزجبا سلازي يدهاو شرح المسرح قليل كم زي كونه تريعو مالتي سلازي ناي نيوكاسل عقمي من 4 تاكتيكالي كنزاربو نسمحنا هذا الشوط قليل كونه عقمي يزو ما يعطوا نفط تدلي تولي كتقبر ناي مدلاي انت زبلنا احنا كنا عمد نزرقوا بوعد تايلاند بدنا نحجي نيوكاسل دحر اسعامت نا تشامبيونز ليج تمليسا عدل هاي قبرت عم الدموت تمدياس نتم الدموت مرحبا هنا نبدا لو بدل واقع تاتاتا بي اس جي اسميكا دورتموند زين كا اب تشامبيونز ليج عابزنا زلون دانتاتا بي اس جي هم زبلنا وانا وانش اكشلي وزع زي نوح شو ينايمنا مالتي سلازي زي كون كله بدي اتزعابي زرع عن تجربة زعما في السجين طيب تسعيرهم مو ما يكون في 4 محل تسعيرهم مو ما يكون شيء كان سبحان أنا داغي سي اون تارجت يعني فوتون أمو نباقز أكل أتكعي دمبلة راموس زي شنو أتكعتي حيزة اللقانتا إنا نبدلنا سلازي تي أمريكا ولا دحب صوتا ولا حنتي جبال لنا نقرينا الزيو كنقبرو زي كأننا ويدما زي نيرا تاكتيكالسي جيغا نير ميليش قبوليك على الجن حيزو زعات السلام فهم جمرتو 4 السلام فعي زعاتي زمانت 3 كفافل تجيرو تم 4 أتكعتين ناي متكع بحر زلوم مبابا راموس دمبلة مواني 4 يوم أتكعتين من أربعة إنريكا أفتا كابتن تذكر أبو نسعد كانت تبع برشلونة أبصر حمد زي ناي برشلونة حيلي أقل متنيرو نيمار سواريز ميسي زبر حزنا بلا مسمر متكع يعني ما نبدأ سوى حلو زي بلو شطط هذا مزبوط جزين يرو أجي من أربعة قوم عينة ستايل إزعاتي ناي معوات مع التاكتيك إزعاتي دم زي ودي قوي مالك تقولي ده لمن تعي ودي قوي ترعينا وطبعا كلتا
أكفافتي غير زعتهم ود 17 عامت زاير كمون ود 20 عامت اوغارت زبال يوم ناشو بزح تمكرو زي بلو تصاوتي እቲ ኣብ ማእከል ሜዳ ዘሎ ናይ ሎንግስታፍ ጉማረስ ቶናሊ ዝሓዘ ምክፍፋል ናይ ኒውካስትል እንደገና አልሜሪዮ አይዛክ ኤንድ ጎርደን ድማኒ ተዋል ቅድሚት ዘለዉ ተፃወቲ እዞም ሽዱሽተ እንትናትናቶም ፕሮፋይል ርኢና አይዛክ ስጋባቢ ተመሊሱ ኩዕሾ ይፃወት ምናልባት ሸቶ ኣይመዝገበን ክኸውን ይኽእል እዩ ናይ ትማል ፀወታ ግን ቀንዲ ነቲ መስመር ምክልኻል ናይ ፒኤስጂ ክርብሾ ዝወዓለ ተፃወታ ግን እሺ ሪና እንተኮይናሲ ታሪሙ ወፂኡ ምስተመለሰ ተጠምጢሙስ ኣብቲ ኩርናዕስ ብቴስታ ከውፃሪ ናይ መሳረማታ ኩዕሾ በታ ዝተሃረመት በታ ጉድእቲ ቦታ መሳረማ ከዓ ጠረፍቲ ወፅእ ከሎ ነዝዐት ወፅያ ማለት ሕጂ ክሳብ ክንዲዚ ሜዳ ሙሉእ ክጎዩ ዝኽእሉ ተመሊሶም ክሽፍኑ ዝኽእሉ እቲ ማእከል ሜዳሲ ሽዕል ኩዕሾ ዝያዳ ማለት ፖዚሽን ፒኤስጂ ሒዞሞ ነይሮም ግን ፒኤስጂ ዝሕዝዋ ኣብ ሜዶም እዮም ዝሕዝዎ ነይሮም ነቲ ኩዕሾ እቲ ሞር ናብቲ ሓደገኛ ዝኾነ መስመር ኣብ ምኻድ ግን ናይዞም ተፃወቲ እዚኦም ሓይሊ ነይሩ ተመሊሶም ናይ ምክልኻል ዓቕሚ ከዓ ነይርዎም እዞም ንብሎም ዘለና ኣጥቃዓት ናይ ፒኤስጂ ግን ተመሊሶም ንምክልኻል ናይ ምሕጋዝ ባህሪ የብሎም ደንበለ ከምኡ ዓይነት ተፃዋታ ይኮነ ምባፔ ንፈልጦ ኢና ፈፂሙ ካብቶም ዘይከላኸሉ ኣጥቃዓቲ ስለዚ ነቲ ማእከል ሜዳ ስሒቡ ኣብቲ ግዜ ዝጥቅዕሉ ግዜሲ ብኒውካስትል ክዕብለን ሓደ ካብቲ ታክቲካሊ ውድቀት ናይ ኤንሪኬ ነይሩ ማለት ምስ ረኣየ ከዓ ነዚ ፀገም እዚ ምስ ረኣየ ከዓ ቀልጢፉ ክዓርዮ ኣይከኣለን ተመሊስ طبعا ቶም ተፃወቱ ቀይር ኮሎ ነቲ ተፃዋታይ ዘውፃስ ልክዕ ንዕድ መስል ተፃዋታይ ይእቱ ማለት ስለዚ ኣብዚ ብታክቲካሊ ተሳዒሩ ኤንሪኬ እንደገና ኣብ ዝሓለፈ ፀወታታት ኣሽራፍ ሓኪሚ ካብቶም ብዙሕ ክዝረበሎም ዝቐነየ ማለት እዩ እንታይ እዩ እቲ ኢንቨርትድ ፉልባክ ንብሎ ካብ ፀግዒ ንማእከል እንዳኣተወ የከፋፍል ነቲ ቁፅሪ ናይቶም ኣብ ማእከል ዘለዉ ተፃወቲ የብዝሕ እሱ ጥራይ ዘይኮነ ከዓ ፀግዒ ድማ ስጋም መወዳእታ ከይዱ ሓደጋ ዝፈጥር ተፃዋታይ ግን ደንበለ እንደገና ከዓ እቲ መዋን ከዓ ነይሮም እቶም ክልቲኦም ኣጥቃዓት በትቦትኡ ነይሮም በትቦትኡ ስለዝነበሩ ክፍቲ ቦታ ረኺቡ ንቕድሚት ክኸይድ ኣይከኣለን ድገርም 129 ዝኸውን ኩዕሾ ታች ነይሩ ካብ ብምሉእ ሜዳ ነበረ ተፃዋታይ ብበዝሒ ታች ዝገበረ ተፃዋታይ ነይሩ ካብዚኦም 28 ተበላሸ ስለዚ ኣሽራፍ ሓኪም እውን እቲ ብቕዓቱ ከየውፅእ እቲ ታክቲካሊ ዝሰርሖ ኤንሪኬ ኣይሓጎዞን ማለት እዩ ስለዚ እዚ እቲ ታክቲካሊ ንዛረብ ከለና ንባዕሉ ምባፔ እንታይ ኮይኑ ኣብዚ ፀወታ እንተዳይልና ሓደ ዝበልናዮ ማለት እዩ እቲ ኣብቶም ፈጠራውያን ክኾኑ ዝግብኦም ኣከፋፈልቲ ናይ በዓል ኔይማር ናይ በዓል ሜሲ ቦታ ንዕኦም ንሶም ኢለሚዱኖም ብዓይኖም ዝረዳድኡ ኣበይ ክፀንሕ ከም ዘለዎ ኔይማር ኩዕሾ ኣብ ዝሕዝ ግዜ ሜሲ ወይ ኩዕሾ ኣብ ዝሕዘሉ ግዜ ምባፔስ ኣበይ ክፀንሕ ከም ዘለዎ ይፈልጥ እዩ ስለዚ ከምኡ ዓይነት ፕሮፋይል ዘለዎም ተፃወቲ ከዓ የለውን እዚ ሓደ ንምባፔ ሓደ ሃዋፍ እዩ ምክንያቱ ከምዚ ክትናበብ እውን ግዜ ስለዝወስደልካ ምስቶም ተፃወቲ ማለት እዩ እዚኦም ገና ኤንሪኬ ሓዳሽ ጋንታ ኣብ ምስራሕ ብመንእሰያት ተሃነፀት ጋንታ ኣብ ምስራሕ እዩ ዘሎ ስለዚ ምንባብ እውን ይሓትት እዩ ብዓብዩ ከዓ ምባፔ ኣብ ዝሓለፈ ክረምቲ እንታይ ዓይነት ግዜ ከም ዘሕለፈ ንፈልጦ ኢና ካብ ኮንትራት ኣይወስኽን ኢሉ ንሶም ከዓ ወይ ወስኽ ወይ ድማ ክትወፅእ ኣለካ ኢሎሞ እዚ ብዙሕ ገጠምጠም ዝነበሮ ክረምቲ የሕሊፉ ስነ ኣእምሮኡ ቀልጢፉ ናብቲ ነበሮ መንፈስ ክምለስ ከምቲ ዝሓለፈ ግዜ ዓይነት ከምኡ ዓይነት ወኒ ዘለዎ ተፃዋታይ ይኽብል ኣይክእልን ማለት ከምዚ ፍርቂ ግሩም ማድሪድ ዘሎ ተፃዋታይ በቃ እታ መዓልቱ ኣፊላስ ፃዕዳ ማልያ ክገብር እንዳሓሰበ ፃወት ዘሎ ተፃዋታይ ኮይኑ ይስማዓና ኣነ ማለት እዩ ስለዚ ምባፔ ብታክቲካል ነቲ ናቱ እውን ቃዊ ኩነት እውን ኣብ ብቕዓት ወይ ድማ ኣብቲ ቴምፖ ኣብ ሪትም ዘሎ ተፃዋታይ ኣይኮነን እዚ ከዓ
حد عبي تصدم كابتي ناي بي اس جي مالتي كم تزلنا يقم بعبي بي اس جي تسرح بالله قانتا بزح ነገር ዝጎድላ ጋንታ ያደላ ግን ወላ ይኩን ዳምበር ቶም ተጻዋት ቀደም ተጻዋት ይኮንም ለባዕሉት ጎል ኪፐር ናይ ፒኤስጂ ብዙሕ ከተደሐን ከዘይክ ነይሩ ተተውክስን ካውን ለዓለሙ ተገፈት ተሆነ ነይሩ از زحفر كونه ነይሩ ማለት ነው ስለዚህ ኤንሪክ ለማን ነቲ ናት ማሊ ውድቀት ዝሕተተሉ ኪምበልታ እንደ አሰንሲራ ክልቲኦም ኣብ መጉዳት ኣለዉ ኣብ መጥቃዕ ኣማራፂ ክህቦ ዝኽእሉ ዝነበሩ ተፃወትዮም ስለዚ ሓፈሻዊ ነቲ ኮምፒቲሽን እንተዳኒ ክንግምግሞ ፈቲና እንታይ ኢና ንብል ኒውካስትል ታዝግባኣ ጋንታ ኮይና ቀሪባ ካማስ ትንፅበያ ወይ ካብ ትንፅበያ ንላዕሊ ኮይና ቀሪባ ፒኤስጂ ግን ጥቃቲ ንፅበያ ኣይነበረትን ኣብቲ ውድድር ሓንቲ ተስግእ ጋንታ ኣይነበረትን ምናልባት ካልኦት ሸቶ ተመዝገበት ክሳብ ክልተ ደቂቃን ገለን ዝኸውን እያ ቼክ ክትግበር ግዜ ወሲዳ ምክንያቱ ተፃዋታይ ናይ ኒውካስትል ተንኪፉ እዩ ብኢዱ ኣይደኖ ኣነ ከም ዝርዳእኒ እንታይ እዩ እንተዳ ተኸላኸላይ ኮይኑ ብኢዱ ስትንክፍ ደሎ ካብ ነብሱ ተፈሊዱ ኢዱ ዋላ ገለ ኢልካ እቲ ዝህብዎ ምሽ ምክንያታት ኣሎ እንታይ ኢዱስ ካብ ነብሱ ወፃኢ ኣይወፀትን ኢልካ ክትግምግም ትኽእል ኣጥቃዓይ ግን ከምኡ ክትግምግም ኣይትኽእል ኢኻ ነታ ኩዕሾኻ ብልክዕ ዲፍሌክት ገይርዋ እዩ ስለዚ ንሳ ምናልባት ከዘይትፀድቕ ነይራ ምና 1-0 እዩ ብዕረፍቲ መወፁ እሞ ምናልባት ፀወታ ካልእ መልክዕ መሓዘን ቅድሚ ዕረፍቲ ጥራይ 2-0 ምምራሕ ንባዕሉ ኣብቲ ሓልሃል ዝብል ነበረ ስታድዮም ንፒኤስጂ ተሪር ዓቐበት ኮይኑ ድሕሪ ዕረፍቲ እውን ተመሊሶም ዝኾነ ለውጢ ክገብሩ ኣይከኣሉ ብሓፈሽ ግን ብሉፅ ፀወታ ብልፅቲ ኒውካስትል ኢና ፒኤስጂ ገና ይደሎ 3 ነጥቢ ኣለዎ እንተን ኤስ ሚላን ምስ ዶርትመንት እውን ማዕረ ስለተፈላለያ ብዙሕ ንምሕላፍ ፀገም ዘለዎም ኣይኮነን ግን ኒውካስትል ግን ቀሊል ኣይኮነን ካብ ምድሞት ኮይንካ ድሕሪ ክንደዚ ዓመት ተመሊስካ ምድሞት ምምራሕ ምክንያቱ ዕድለኛ ኣይኮነት ኒውካስትል በቃ ጃስ ተሳታፊት ናይ ዝምድብ ተሳታፊታት ሓሲባ ሕጂ እውን ክፉት ኢሎ ኣሎ ንኩለን ትዕድል ግን ቀሊል ኣይኮነን እንተዳ ፒኤስጂ ስዒራታ ኣላ ኮይና ነተን ካልኦት ጋንታታት እውን ክትመከተን ድሓን ዝኾነ ነጥቢ ሒዛ ካብቲ ግሩፕ ክትሓልፍ ኣብ ተስፋ ክትረግፅ ሲ ገይርዋ ኣሎ ስለዚ ከምዚ ግምግሞ ፀወታ ማለት ኣንደርዶግ ክንብላ ንኽእል ዋላስ ቀልጢፍና ዶ ዋላስ ከመይ ኣንደርዶግ ትኾን ዘይተገመተት እዋ ከምኡ ክትከውን እያ ምናልባት ሳፕራይዝ ብፍላይ እንታይ እዩ ቻምፒየንስ ሊግ ሲ ካብቲ ግሩፕ ሕልፍ ምስ በለት እውን እንተዳኒ ድሓን ዝኾነት ጋንታ ገጢማታ ካብኡ እውን ክትቅፅል ትኽእል እያ ስለዚ ማለት ሓደ ዘይተገመተት ጋንታስ ክትከውን እያ ማለት እዩ ምክንያቱ ኤስ ሚላን ድሓን ዝኾነ ብቕዓት ሒዞም እዮም ዝሓለፈ ዓመት ወዲኦም ዶርትመንት ኩሉ ግዜ ኣብ ቻምፒየንስ ሊግ በዳይት ጋንታ እዮም ገለ ካብዚ እንድሕር ክትሓልፍ ክኢላ ቀሊል ኣይኮነን ብዓብዩ ከዓ ዝረሳዕናዮ ሕጂ እቲ ኮምፒቲሽን ኣብ መንጎ ብኳታር እቲ ውናን ፒኤስጂን ሳውዲ ትውናን ኒውካስትልን ፖለቲካል ከዓ ኣብ መንጎኦም ትልኽ ኢሎ ኣሎ ስለዚ ማለት ናይ ኳታር ካፍታማት በዚ ሪዛልት መቸም ደቂሶም ሓዲሮም ክኾኑስ ኣይክእሉን እዮም ኣራይ ንኽእል በል ናይ ማንቸስተር ዩናይትድ ጉዳይ እኳ በቃ ካብ ዝገደደ ናብ ዝባሃሰ መሊሱ ተወሳኺ ስዕረት እዩ ዝኸውን ዘሎ ናይ ኦነና ዝቕፅል ዘሎ ጥፍኣ ድማ ብኸመይ ደው ክብል እንታይ ከመይ ትብሎ ኣብቲ መጀመርታ ምስ ባየር ሙኒክ ዝነበረ ፀወታ ትዝክር እንትኸውን ኢኻ ኣልዒልያ ነርና ትርስቲ ነቲ ተፈፀመ ጌጋ ፈፂሙ ብድሕሪኡ ኣብ ኮንፈረንስ ወፂኡ ተሓታቲ ናይ ስዕረት ኣነ ኢሉ ተዛሪቡ ኣነ ከምውን ቀይ ማሕፀልካኒ ምክንያቱ በታ ሸቶት እያ ኣይኮኑን ተሳዒሮም ወፂኦም ዩናይትድ ኣብቲ ሰዓትቲ ማለት እዩ ብዓብዪ ከም ጋንታ እንታይ ዓይነት ብቕዓት የንፀባርቑ ነይሮም ኣብ ቦትኡ ከሎ ስለዚ ከም ተፃዋታይ ጌጋ ይፍፅም እቲ ጌጋ እቲ ንኸይደግሞ እዩ ፅባሒቱ ርእሱ ክቕንዕ ዘለዎ እምበር
ከምዚ ኢልካ ምሃብ is not important ማለት እዩ ስለዚ እንታይ እዩ ሓደ ኣብቲ ነዊሕ ዓመታት ንሪኦ ዘለና ሓደ ሽግር ኣብ ዩናይትድ ብዙሓት ብሉፃት ተፃወትቲ መፅዮምስ ክወድቁ ንሪኦም ኣለና እንጂ ምናልባት ናይ ኦናና ከዓ ካብ ግዜ ናብ ግዜ እዚ ጌጋታት እንዳበዝሐ እንተደኣ ከይዱ ትርእሰ ምትእምማን ምጉዳል ክመፅእ ንሱ ከዓ ናበይ ክመርሕ ድሮ እቶም ተንተንቲ በሎም ቀረብቲ ማንቸስተር ዩናይትድ በሎ ዲሃያ ክምለስ ኣለዎ ዝብል ዘረባታት እንዳበዝሐ ክኸይድ ኣሎ እንታይ ክፈጥረሉ ክእል ኦናናስ ካብቶም ሜንታሊቲ በቃ ኣለዎ ዝበሃል ተፅዕኖ እዩ እሶ ግን ኣብቲ ዩናይትድ ሓልሓል ዝብል ዘሎ ብዙሕ ዓይነት ሽግራት ኣረኻኺቡሉ ንባዕሉ እቲ እሱ ሒዝዎ ዝመፀ ብቕዓት እዚ ሓንሳብ እዩ ማእዝኑ ስዒቱ ትርስቲ ኦናና ዝመፀስ ብእግሪ ዝበለፀ ስለ ዝኾነ ዩናይትድ ኣብ ከምኡ ክሕግዛ እዩ መጀመርታ ሸቶ ከይምዝገባ ክሕሉ ይመፅእ ድሕሪ ካልኣይ ስራሕ እዩ ግርሃቡ ዝተመዝገቦ ሸቶታት ከዓ ንሪኦ ኣለና ሕጂ ኣብ ቀዳማይ ፀወታ ዝተረኣየ ናቱ ብቕዓት ብጣዕሚ ተወዲሱ ሰዓት ማለት እዩ ግን በዚ ግዜ ክትውደስን ሰማይ ክስቕልኻን ክውርድኻን ወደ ሓንቲ ግዜ ዝወስድ ኣይኮነን ስለዚ ናይ በይኑ ኦናና ዝሕተተሉ ኣይኮነን ልክዕ ደሚቕ ጌጋ ፈፂሙ ዳቪድ ራያ እውን ናይ ናብ ኣርሰናል ምስ ሌንስ ክፃወት ከለዉ ሓደ ድሙቕ ጌጋ ፈፂሙ እንታይ እዩ እቲ ብእግሪ ዝፃወት ጎልኪፐር ንሪስክ ተቃልዐ እዩ ኣሊሰን ጌጋታት ክፍፅም ኣይረኣናየን ኢላ ኣብ ሊቨርፑል ብፍላይ ኣብ ተወሰነ ተኸታታሊ ፀወታታት ድማ ጌጋ ክፍፅም ርኢናዮ ኢና ሕጂ እቲ ከምኡ ኩዕሾ ረጊፁ ዝፃወት ተፃዋታይ ጎልኪፐር ከምዚ ዓይነት ፀገም ዝተቐልዐ ክሳብ ዝኾነ ኢልካ ከምዚ ነቲ ተፃዋታይ ዳውን ምግባር ንዓይ ቅቡል ኣይኮነን ድሕሪ ነዊሕ ዓመታት ኢና ፀለምቲ ጎልኪፐርስ ብብዝሒ ንሪኦ ዘለና ግዜስ ሎሚ እምበር ኣብ ዝሓለፈ ግዜ ኣብ ኩዕሾ እግሪ ካብ ንሪኦምሲ ብፍላይ ኣብቲ ዓበይቲ ክለባት ፀለምቲ ወይ ኣፍሪቃውያን ጎልኪፐርስ ኣይንሪእን ነርና ስለዚ ኦናና ካብቶም ንምክሓሉ እዩ ስለዚ ብዓብይት ኮንፊደንስ ናይታ ጋንታ እቲ መስመር ምክልኻል ናይ ዩናይትድ ድማ ብኢንጁሪ ርእሰ ምትእምማን ብምጥፋእ ብብዙሕ ነገር ማለት ስርዕ ኢሉ ክሰርሕ ዘይከኣለ ክፋል ናይታ ጋንታ እዩ ዘሎ በይኑ ኦናና ዝሕተተሉ ይመስለኒ ስለዚ ርእሱ ከቕንዕ እንተኮይኑ ካብ መጀመርትኡ ማለት ካብቲ መሰረቱ ንሳ ጋንታ እዩ ትኸይድ እንታይ ግን እቲ ኩነታት ናይታ ቲም ኣንቢቡ እቲ እሱ ኣብ ኢንተር ኮነ ክፃወቶ ዝፍትን ዝነበረ ዓይነት ከውሕዶ ዘለዎ ኮይኑ ይስምዓና ኣነ ማለት እዩ ምክንያቱ ኣብ ሲቲ ጎልኪፐር ከመይ ይፃወት ኣብ ካልእ ጋንታ ዘሎ ጎልኪፐር ድማ ከምኡ ከይፃወት ይኽእል እዩ ምክንያቱ እቶም ኣብቲ ቅድሚት ጎልኪፐር ደው ድብሉ ተፃወቲ ቴክኒካ ንኸለለ ንኣብዛ ቴክኒካሊ ክሕግዝዎን ይክእሉ ኮይኖም ኩዕሾ ክቅበሉ ከለዉ ኣብ ሓደ ሜትሮ ተፃዋታይ ክቐርቦም እንከሎ ሸበድበድ ድብሉ ተፃወቲ እንተደኣ ኮይኖም ሓደጋ ክፍጠር ስለ ዝኽእል ካብ ኩዕሾ ኣርሕቕ ኣቢሉ ከውፅኣ ኣብ ብፍላይ ሓደጋ ዝፈጥር ግዜ ሪስክ ከውግድል ዘለዎ ኮይኑ ይስማዓኒ ብሓፈሽኡ ቴንሃግ ከዓ ድሕርቲ ብዙሕ እንዳደየበ ዝመፅእ ዝነበረ ሕቶታት ሎሚ ዳርጋ ብከቢዱ ጋላታሳራይ እሞ ኣብ ሜድኦም ምዕዋቶም ንክሰዓሩ ምኽኣሎም ቀሊል ሕቶ ኣይኮነን ፔናልቲ እውን ስዒቶም እዮም ብዙሕ ዕድላቱን ኣጥፊኦም እዮም ካብኡ ላዕሊ ሸቶታት ክምዝገብ ክእል ነይሩ እቲ ኣዝዩ ፖዚቲቭ ኮይኑ ደሚቑ ዝወፀ ፀወታ እንተድሊ እቲ ሓድሽ ኣጥቃዓይ ኮይኖም ክልተ ሸቶም ምዝጋቡ ጥራይ ዘይኮነ እቲ ዓይነት ዘመዝገቦ ሸቶታት ልክዕ ናይ ቁፅሪ 9 ሸቶታት ኢና ስለዚ ቴንሃግ ከምዚ ድሮ ኣሰልጠንቲ ሓፂኑ ጀሚሮም ኣለዉ ዝትክኡ እቲ ቦርድ ገና ኣብ ጎኑ ከም ዘሎ እኳ ይዝረብ እዩ ዘሎ እሱ ግድን ስጋብቲ ገለ ፀወታታት ውሽጢ ስጋብ ክልል ፀወታ ኢሎም ክዕገስዎ እዮም ክልተ ሰለስተ ፀወታ እንተዘይተዓዊቱ ብድሕሪ ክዕገስዎ ኣላ ይብለኒ ስለዚ እቲ
كان زلكا قد زمعسن عبت زمعسن داخل يخيد له كنز إن شاء الله تايتانيك سي عبا مركب زي حتى دي تدفر زي تتحل مركب تبعي ناسي استحالة إنه جزء سي بتعب حتى جزء يعني معك يونايتد دم لو عمل كنز فتش شو كان تسكا بتسمي تناوت عاسي توصل جزء زي ما أتحلى تتحل دلنا كلابع سلازي تبورد تقالا سيريس بخوانا سبومتي وتاري وشيلو كينها لو مدعرياكم تسمح دعرياكم تراين دابلكا متصباي كلهم يعني حتى تيتم تتصاوت معلوم أباشن بمهال جيل لو تتصاوتي بودي لانجوج ناتهم وانا حمتي ديفر رحاكا كبراش فورد جميل كاملتي لازم حدا قلب إن شاء الله كنا قاعد نسأل كابتن بكي سموز لو كبرابر سبومتي كوسات زي كده بحال بتبور بكي عبيتي حالتنا ككلب أسكافي تيزر تحت جت كاموراتي على سكافي جدا أنا كنت أول شيء بفتشون بكا بديت ساعة كان عند أخوانك تخيل لنا بحب أنا بعد جلاتة سراي كريستال بالاس ميدهم شعرهم بيقالوا لمن يبغى شعرهم مودا برينتفورد I think لا تملك صورة أنا اللي عم بقول لك برينتفورد مالك لسه كافي اوكي هذا نخيل نفتنا مودا سادنا يعني زي حلفة ناي تشامبيونز ليج مال سولوس كابتي أرسنال بلينس مسعرة نلعب زي شغلس زي شغلوا مال نقول سبس ناي بايا ساكا مقدو مالتي مسبارو كساب كندي نا أرسنال كوغود أي بفلاي كا نوارح زاكل زرح أنت خوين خفت ميدا مالتي ولا كل ولا تناي عاد إنجليز ساوث جيت كمانيس ولا نعوسها شغيلو جس كما يتبل طيب حجي مسرتو بكايا ساكا بالساعات زي انت عينت بروفايل دلو تتصاوتا مثلا إلا ምናልባት ቅድሜ ተወሰነ ዓመታት ሳላሕ ዝነበሮ ፅልዋ ንዝክሮ ኢና ብዊንግስ ካብቶም ኣዝዮም ንተኸላኸልቲ ጭንቀት ዝፈጥሩ ኣጥቃዕቲ እዩ ነይሩ ሕጂ ምናልባት ካብቲ ነበሮ ቁርብ ወዲሉ ልክዕ ከምዚ ብሉፅ ነገር ንሪአሉ ኣለና እቲ مستعدين رئيسية بويا أقديمه مور كأشوا أسيست عم مقبار جل خواص عند النادي صالح يزوج نجارة بروفايل كواي سنة كلي ساكع يزوج الله تين يزوج الأعم مالتي عندي نت قانتات شيء مش أرسنال كجت ما حسبان كلاس تقدمه أبرزان دماغ ساكع معناته بتوي كأشوا يزوج نجارة ماتش كله دارجا مارك سمانسي دو كبلو كم زي كقولوا بنيتونسي كنت سلسلة تصاوتي نتبوت خاطش من بولي عم بفتني شو دريبل جيرو يحلف نوشتي عاتيو كابرتو شو تخمز دبخ أبتي نتمكن قال نسرب بشو نتوم ناي أرسنال تصاوت لما هندبت بلوت بخوانا قصو يقبلون سلازي دارجا بزح ناي متكع شخم أبساكا سانيحو مثل أرسنال تجي نبتي أقطر شعبته أتالي سبحانه تكعيه بالله نسخي قبرت كابتن عبيت كان تاتا كوينا هوانشكا هايتخلني يعني زبن حتو كل بزي ملاش بخونو منهم وتو بوينجر لو تسعوت مارتين لساكا ናይ ክልቲኦም ተደሚሩ ሲ ነቲ ቁጥር 9 ከመዝግቦ ዝኽእል ሸቶ ኦዲጋርድ ተወሲኹ ስለዝሽፍንዎ እዩ ኣብቲ ዓመት ብሉፅ ውፅኢት ሒዞም ክወፅኡ ኢናዮም ኣብ ዝሓለፈ ዓመት ማለት እዩ እጂ ማርቲኔሊ ኣብ ኢንጁሪ ኣሎ መዓሲ ክምለስ ኣይ ቲንክ ብዝቐረባ ዝምለስ ኣሎም እንተኮይኑ ፅቡቅ እንተዘይኮይኑ ትሮሳርድ ትማሊ ዝረኣናዮ ብቕዓቱ ጎዲልና ስለዚ ናይ ሳካ ድማ أرسنال بلو ساوث جيت بلو بعدين تاجر جانت إنجليز
ترايد يكونس منع عالم بزول أفكار كعس أدرسي عم نفسه كله زبالة تصاوته إذا عينت بروفايل دلو زع عينت تالنت يزو بقعت يزدلو حجي الهدا هالاند مبابي فينيسيوس بلينغهام ساكا إلى نبل مالتهم توم بواقعهم بوضع أدب أبلع على قبض اللو تصاوتي حادق مالتي سلازي أرسنال قليل نظر يكون انتاي قليل دي قبرة مغنية حجي ناي ساكا أبوتهم كله هذا حالة كرامتي مارتينيلي تروسار بنسيمولو انتنا مارتينيلي بيلس تروسار بعتيش لاز بوتاك شفنو شطرات كمزقب رينا يعني جيسوس አለው ምስሊ ኬታ ገፍ ድኾነ ፍልሊ የብሎምን ኣብቲ ናይ ሳካ ቦታ ግን የለን ቶታሊ ተፃዋታይ ዘየለ ሞህ ተፃዋታይ ዘየለ የለን ምናልባት ንቬራ ከሰልፎ ድኾን ቬራ ብባህሪ ትፃወቱ ቦታ ቀንዲ ኣብ ማእከሊ ሙ በቲ ዊንግ ኣትዩ ክንድቲ ናይ ሳካ ይኮነ ክንድሮ ጽልዋ ክፈጥር ዘይክእል ተፃዋታይ ስለዚ أرسنال أفت بوتا تتصاوت يدلو سيدات طري ناسيو نتبوتا كشفنو زخورلو مساكا بزتاخا على متن حلو ونيرو زت أرتيتا بزنقفو لزولو تاعي أبزا حالة تصوتا كنت تصوتا لعبدا تهاريمو كاب تصوتا مخالسي نوصيسي لمن تاعيخا مو أبزا عين أبزا تمال نغر تصوتا سي مسلانس أوكي لانس كالال غانتاي كونتن عامي مس PSG بنحن تلف اللي كاب شامبيون تاريفا كلا الجانتا سايكون ردو نجار ينايم دافت ميداون جيم مانجمنتو كل نظرهم ينايم يكون بقى نسيت إذا أكل صوتها دافت صدق كان كله مساكا مو مستزقنيو رجاجاني مارنتي انتاي كعرفو دي كأنا من انتاي تجاجي ما حطوان يرنت حطوتي ونادي إنجليزا وصلنا زقنا يقدسون انتظر كيف هاجراي دانتا سلازقدسون انتاي تعرفوني لما حطوني رو على ميسي رونالدو على نفس صوت سومون كنت سلسة صوتات دا تصاوتو يوم بلوسات تصاوت خوينو سلما كلاس هنا تصاوت هيكم مكون تقوينو بخمسة عينة بروفايل لا تصاوتا كبده فعل عنده يا صنبوغ يدن مجمر تاع السرع نايتا غانتا تتصالنا وعوتي ስለዚህ እንተና ዓመር ኣብ ዝሓለፈ ዓመት ቅድሚ ዓመት ኣብ ተወዳእታ ናይቲ ሲዝን ብሩይ ክወርድ ርኢና ኢና እዚ ኸማን እቲ ተፃዋታይ እንታይ ዓይነት ዲስታንስ እዩ ዘለዎ ካብቶም ዘይሕማይ ኢንሻሎ ብኢንጁሪ ካብ ፀወታ ብምፍላይሲ ዘይሕማይ ተፃወቲ 87 ፀወታታት ብተኸታታሊ بمسلات كروسان أرسنال عزو أبزا مودة تاجن أرتيتا كعرفون داخل عليه زور سدا ريسك كاتمال زكاة مطو إنجوري أمسترينجا سلازي السوغاني sometimes ما أوارك من دخيل بشجري فترة لهم بحرنا ساكا قديدو على أرسنال تبديلي أرتيتا غاقا مثلا تاني فتان عنده وين الآن أم حدا تصاعدي تمركز الجانتا سرة كنا حيكون حدا تصاعدي أبجبود للي بزي خالك أحنا مع الجوارديولا كلوب جوبرو يناينا كلوب سير ليه بزي بزح زي هذا بلوسات تصاعد نايتا جانتا بينجرك سعنهم يناينا قد تكتيكالي كمي كتكوهم كمز الكا هرجنا نزل تتقع كنصر عن تنعقلنا مستم توب تقول سنتي لازم خمسة عينة بدهم سيجيرو مثلا دحين تكون تتصاوت عنه ويا بتأكل لي ساكا ولا أيقونو كوفي لهم دلو تتصاوتي بزح بالزيرو بدلو بعليلسن عنه سلازم نتبوتا تكيو يتعينة بقعات كريم لاي تنغينا بعد تسمح نزارة ولا نقول لا يسيتن لا أرسنال إذا حاجة صوت على كلام السنة عنه أو أنت رأسا كاري اللي السلام تعيش قاتي كما يكشفونه نزار بول إلاجن ليسا كاتسون واجن كساب كل ديزي مالكي هذه عبي أرسنال بولو ولا نفع هجرا جانتا
እንታይ እቲ ፍሉይ ነገር ናይ ሳካ ማለት እዩ ኣብቲ መስመር ናይ ምትካዕ ብየማን ኣራዳዱ ኩዕሾ ክቕበል ምስ ቤን ዋይት ብፍላይ ኣነ ብፍሉይ ኣሎ ኣብ ሳካ ዝረኣኽዎን ዓይነት ኩዕሶ ምቕባል ማለት እዩ ካብ ትዊንግሲ ናብ ማእከል ይኣትሙ እተን ኩዕሶስ ከምኡ ዓይነት ፍሉይ በቃ ናቱ ብናቱ ታለንት ዝረኣናዮ ኣቀባብላ ናይ ኩዕሶ ነቶም ተኸላኸልቲ ዋላ እዮም ካብቲ ስሚቶም ወፃኢ ሽዑ ምስ ተቐበለ እንተን ኩዕሾ ወይ ናብቲ ፀጋም ብዘይተፀበይዎ ንማርቲኔሊ ንጁሰስ ብርሑቕ ጥምቶም ወይ ድማ ክልተ ሰለስተ ተፃወትቲ ሞሳ ገይሩ ኣብ ዝግባእ ቦታ ኮይኑ ከዓ ብንስ ሸቶ ከመዝግብ ኢናዮ ስለዚ ብኡ ዝፈጥሮ ሓደጋ ትማልሲ ለንስ ከምዚ ከቢድ ማዕበል ፀኒሑ ዘፍ ድብል ሳካ ምስ ወፀኹም እዩ ኮይኑ يعرفهم ዝነበረ ከቢድ ሓደጋ ምስ ተቐንጠጠሎም ኣርሰናል ከምዚ ስኒ ዘይብሉ ኣንበሳ ኮይና ኣብቲ ፀወታ ወዲኣቶ ብዙሕ ዕሸር ወፃፂሮም እዮም ግን እቲ ሓደጋታት ኣይ ቲንክ ኣብ ዝሓለፈ ሰሙን ካብቶም ቶፕ ነይሩ ናይ ጎል ዕድላት ዝፈጠሩ ተፃወቲ ስለዚ ናይ ጎል ዕድላት ዝፈጥሮ ንሱ ብዝኾነ ተፃዋታይ ክትግኦ ክብድበለ ስለዝኾነ ንኣርሰናል ማለት ኣዝዩ ሕማቕ ዜና እዩ كستاي كالو انا خدت استوعب كلهم مالتي ولا عام تاريخهم حسب دحر تسعير تشامبيونز ليج ولا يوفا صوتات ابتن دغت لها يسعر يوم سلولو يدال حجز كومتات كغاتهم كيخلت بالحجي ما مهنيتها ساكا زي مهلاو قال ملتات يمثل تبل كمي كم تزمل كان فلا تزحلف عمتات እንታይ ኣብ ቲም ከምዚ ሜንታሊቲ ሂጅ ዝኾነ ተፃዋታይ ኣብቲ ውድቀት ዘጋጥመሉ ግዜ ክሳዱ ኣቕኒዑ ክሳድ ናይቶም ተፃወት ክቐንዕ ዝኽእል ተፃዋታይ ደይነበረሉ ግዜ ብዙሕ ንርኢ ነርና ማለት እዩ ካብ ብንስቲ ጋንታ ውዒላ ኣብ 80 ገለ መለ ደቂቕ ሓንቲ ሸቶት ምስ ገሞ ድሕሪኡ ክፈርሱ ብዙሕ እንዳተደጋገመ ድመፀ ባህሪ ዳርጋ ኮይኑ ነይሩ ኣርሰናል ዓሚ ብፍሉይ ከምዚ መልሲ ምሃብ ትኽእል ጋንታ ኮይና ርግናያ ሸቶም ዝተመዝገቡ ቀልጢፎም ሸቶ ከመዝግቡ ኣብ ሓደ ፀወታ ስዕረት ይሰጋጥሞም ኣብ ኔክስት ፀወታ መልሲ ክህቡ ገለ እዚ ዓይነት ካራክተር እንዳዓበየ ከይዱ ዴክላን ራይስ ድሕሪ ፀወታ ምስተሓተተ እንታይ ኢሉ ገና እዚ 10 ፀወታታት ኢና ተፃወትና ዘለና እዚስ ወርማፕ እዩ ዘሎ ገና እዩ ንሕና ትክክል ብቕዓትና ነውፃሉ ግዜስ ገና ብሕጂ 50 ፅበየና ኣሎ ኢሉ ሶ ሕጂ ክትርኢ ከለካ ሓፈሻዊት ሜንታሊቲ ካብቶም ተፃወቲ ዘሎ ከምቲ ቀደም ኣይኮነን ዝሓሸ ሜንታሊቲ ዝተለመዱ ተፃወቲ እዮም ዘለዉ ሳሊባ እንተልካ ኣብ ምክልኻሎም ካብቶም ሰንተር ባክ ዝበሃሉ ዝበልጡ ተፃወቲ ብብቕዓቱ ጥራይ ዘይኮነ ዋላት ሜንታሊቲ ቃልመት እንዳገበረ እንከሎ ዓሚል ኣነ እንተዘይ እንጆር ተዘይጋጥመንስ ታዋንጫስ መወሰድ ነያ ከምዚ ዓይነት ሜንታሊቲ ዘለዎ ተፃዋታይ ኢንሻአላ እዚስ ከምዚ ኣብ ሮናልዶ ንሪኦ ነገር ሮናልዶ ኣብ ሜዳ ወፂ ከምዚ ስለዝዛረብ ብዙሕ ግዜ ብዙሕ ነቐፌታ ይመፅእ ግን ነቲ ዝብሎኻ ይምልሶ ስለዝኾነ ኣብ መወዳእታ ከምዚ ዘረባ ኮይኑ ይተርፍ ማለት እዩ ሕጂ ሳሊባ ኣሎ ቴቼንኮ ኣሎ ራይስ ኣሎ ኦዲጋርድ ኣብቲ ጋንታ ሕጂ እንታይ እንዳኾኑ ይመፁ ኣለዉ መራሕቲ እንዳበፅሑ ኣብቲ ጋንታ ክመርሑ ዝኽእሉ ተፃወትቲ ካፒተን ኮይኖም ጋንታ ክመርሑ ዝኽእሉ ተፃወትቲ ኣብ ዝበዝሕሉ ግዜ እዩ ዘሎ ስለዚ ብዓቕሚ ተመሊፆም ብሴት ክሰሓሩ ይኽእሉ እዮም ብደረጃ ሜንታሊቲ ግን ክሳብ ኩሉ ፀላው ዝኾነ ውድቀት ከጋጥሞም ኮይና ይስማዓኒ ما بأمنات ولا حاجة أبكمت قال حتى لو معتي لو معت ذهب كان حبريتا مزوج سبورت بشمين بشم تعزل سينما سمركا يمسكنكا تغاتلتنا أشر لايك تحكمت إذا مدب كنت معملت هنا
ناتكم دقافون دلينا خمسة بلنا حجب لكم حاونا بمنت بدي بقاهم ولا حنت خونا يكلي أنا يخبر لكم دخل لايك كم كله لايك وذكر من لايك تو لقينا كومنت غاز حافوري توزن لكم كي تسقفكم مالتي نايو ما عند مدرنا ما أبزي إزازم يغني لنا تانكي بمنت أبقى المدرس قام نرحب شكرا. alright ciao bye thank you سينما سمرة كابيزي رابيزي حيلنا للنابت فلتت حبوس دستا سحاب سنيت رفتا نفسد النهار سينما سمرة عب سينما سمرة قطعو زنكين دوري وحاما كوميدي دراما لا لا بوزاتا سبورت فيلم